ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خىتاينىڭ سادىق خىزمەتچىسى ئابلىكىم غوپۇر تۇتقۇن قىلىنغان. خىتاي ھۆكۈمىتى بەش خىل تونۇشنى ئۇيغۇر سەبىيلىرىگە سىڭدۈرۈشنى نىشانلىماقتا. خوڭكوڭ ۋالىيسى كەررى لام دىئالوگ مۇنبىرى قۇرۇشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. قاتار خىتاينىڭ ئۇيغۇر سىياسىتىنى قوللاش قارارىنى قايتۇرۇۋالدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. مەلۇم بولۇشىچە، خىتاينىڭ 2008-يىلدىكى ئولىمپىك مەزگىلدە كۇچادا يۈز بەرگەن قارشىلىق ھەرىكەتلىرىنى باستۇرۇشتا ئاكتىپ رول ئوينىغان ۋە مۇكاپاتلانغان كۇچا ناھىيەلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ سىياسىي كومىسسارى ئابلىكىم غوپۇر ئۆتكەن يىلى 6-ئاي تۇتقۇن قىلىنغان. چەت ئەلدىكى ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان كۇچالىق بىر مۇھاجىرنىڭ بىلدۈرۈشىچە، ئابلىكىم غوپۇر خىتاينىڭ بېيجىڭ ئولىمپىك مەزگىلىدە كۇچادا يۈز بەرگەن قارشىلىق ھەرىكەتلىرىنى باستۇرۇشتا ئاكتىپ رول ئوينىغانلىقى ۋە بۇ سەۋەبلىك ھۆكۈمەت تەرەپتىن مۇكاپاتلانغانلىقىنى ئەسكەرتكەن. مەلۇم بولۇشىچە، ئابلىكىم غوپۇرنىڭ ئىككىيۈزلىمىچىلىك بىلەن ئەيىبلىنىپ تۇتۇلغانلىقى، ئەمما كونكرېت قايسى ۋەقە ياكى قايسى شەخسلەرگە قارىتا ئاتالمىش ئىككىيۈزلىمىچىلىك قىلغانلىقى ھەققىدە ھېچبىر مەلۇمات يوق ئىكەن. بەيدۇ ئۇچۇر ئامبىرىدىكى ئابلىكىم غوپۇر ھەققىدە قىسقا بىر تونۇشتۇرۇشتا، ئابلىكىم غوپۇرنىڭ ئولىمپىك مەزگىلىدىكى مۇقىملىق ئۈچۈن ئەمەلىي ھەرىكىتى ئارقىلىق ھەسسە قوشقانلىقى، بۇ سەۋەبتىن ئولىمپىك ئىلغارلىرى قاتارىدا مۇكاپاتلانغانلىقى قەيت قىلىنغان. 2008-يىلى 10-ئاۋغۇست كۈنى، يەنى ئولىمپىك باشلىنىپ ئىككىنچى كۈنى كۇچادا زەنجىرسىمان پارتلىتىش ۋەقەسى يۈز بەرگەن. ۋەقەدە كۇچا ناھىيەلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسى، باج ئىدارىسى ۋە سودا سانائەت ئىدارىسى قاتارلىق بىر تۈركۈم ھۆكۈمەت ئورگانلىرى ھۇجۇمغا ئۇچرىغان. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ شۇ چاغدىكى خەۋىرىدە بايان قىلىنىشىچە، مەزكۇر ۋەقەدە ھۇجۇمچىلار ۋە ساقچىلار بولۇپ ئىككى تەرەپتىن 11 كىشى ئۆلۈپ، 13 كىشى يارىلانغان. ئابلىكىم غوپۇر ھۇجۇمچىلارنى باستۇرۇش ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى جازالاشتا ئاكتىپ رول ئالغانلىقى ئۈچۈن ئەينى چاغدا داغدۇغىلىق ھالدا مۇكاپاتلانغان. بۇ يىل 54 ياشقا كىرگەن ئابلىكىم غوپۇر 2018-يىلنىڭ ئوتتۇرىلىرىدا تۇتقۇن قىلىنىپ، ھازىرغا قەدەر كېسىلگەن ياكى كېسىلمىگەن، كېسىلمىگەن بولسا لاگېر ياكى قاماقتا ئىكەنلىكى ھەققىدە ئۇچۇر بېرىلمىگەن. خىتاي دائىرىلىرىنىڭ يىللاردىن بېرى تەشۋىق قىلىپ كېلىۋاتقان ئاتالمىش بەش خىل تونۇش چۈشەنچىسى ھەققىدىكى تەشۋىقات پائالىيىتى نۇقتىلىق ھالدا باشلانغۇچ مەكتەپتىكى ئۇيغۇر ئۆسمۈرلىرىگە تەتبىقلاشقا چاقىرىق قىلىشى زور دىققەت قوزغىماقتا. ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 20-ئاۋغۇستتىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەش مەخسۇس يىغىن ئېچىپ، بەش خىل تونۇش چۈشەنچىسىنى مەجبۇرىي مائارىپ باسقۇچىدا ئومۇملاشتۇرۇش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان. ئۈرۈمچى شەھەرلىك بىرىنچى ئوتتۇرا مەكتەپنىڭ خىمىيە ئوقۇتقۇچىسى جېڭ مەنلى مۇخبىرلارغا سۆز قىلىپ، باشلانغۇچ مەكتەپ دەل ئوقۇغۇچىلاردا جۇڭخۇا مەدەنىيىتى ۋە ئىنقىلابىي قۇربانلار ھەققىدىكى چۈشەنچىنى، شۇنىڭدەك بەش خىل تونۇش چۈشەنچىسىنى چوڭقۇر يىلتىز تارتقۇزىدىغان مۇھىم مەزگىل، دېگەن. ئالاقىدار ماتېرىياللاردا كۆرسىتىلىشىچە، بەش خىل تونۇش چۈشەنچىسى ئادەتتە ئۇلۇغ ۋەتەننى ئېتىراپ قىلىش، جۇڭخۇا مىللىتىنى ئېتىراپ قىلىش، جۇڭخۇا مەدەنىيىتىنى ئېتىراپ قىلىش، خىتاي كومپارتىيىسىنى ئېتىراپ قىلىش ۋە خىتايچە ئالاھىدىلىككە ئىگە سوتسىيالىزمنى ئېتىراپ قىلىشنى كۆرسىتىدىغان بولۇپ، ئوقۇغۇچىلار چوقۇم ئۆزلىرىنى مۇشۇ بەش خىل ئۆلچەمگە باغلىشى لازىم ئىكەن. مۇھاجىرەتتىكى ئۇيغۇر زىيالىيلىرى بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ئۆسمۈرلىرىنى كىچىكىدىنلا ئۆز مىللىتى ۋە ئۆز مەدەنىيىتىدىن تېنىشقا، ئۇنى ئىنكار قىلىشقا يېتەكلەش ئۇرۇنۇشى دەپ كۆرسەتمەكتە. پۇقرالارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش فرونتى گۇرۇپپىسى دىئالوگ مەسىلىسى ئۈستىدە توختىلىپ، كەررى لامنىڭ نامايىشچىلارنىڭ تەلەپلىرىنى قاندۇرالمىغانلىقىنى، شۇڭا خەلقنىڭ كەررى لامغا ئىشەنمەيدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاينىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا جىنايەتچىلەرنى خىتايغا قايتۇرۇپ بېرىش قانۇن تەكلىپىگە قارشى 3 ئايدىن بېرى ئۈزۈلمەي داۋاملىشىۋاتقان نامايىشلاردىن كېيىن، خوڭكوڭ ۋالىيسى كەررى لام دىئالوگ مۇنبىرىنى قۇرۇشنى ئويلىشىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. كەررى لام ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا 18-ئاۋغۇست كۈنى ئۆتكۈزۈلگەن نامايىشتىن كېيىن خەلقنىڭ ھۆكۈمەتكە نېمە دېمەكچى ئىكەنلىكىنى ئاڭلاپ باقماقچى بولغانلىقىنى بىلدۈرۈپ، دىئالوگ مۇنبىرى قۇرۇشنى ئارزۇ قىلىدىغانلىقىنى، خەلقنىڭ ھەرقايسى گۇرۇپپىلىرى بىلەن سەمىمىي دىئالوگ ئورنىتىش ئارقىلىق تىنچلىققا قايتىشى ۋە زوراۋانلىقلاردىن ئۇزاق تۇرۇش ئۈچۈن بىر باشلانغۇچ بولۇپ قېلىشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى تەكىتلىگەن. يەكشەنبە كۈنىدىكى نامايىشنى ئورۇنلاشتۇرغان پۇقرالارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش فرونتى گۇرۇپپىسى بولسا دىئالوگ مەسىلىسى ئۈستىدە توختىلىپ، كەررى لامنىڭ نامايىشچىلارنىڭ تەلەپلىرىنى قاندۇرالمىغانلىقىنى، شۇڭا خەلقنىڭ كەررى لامغا ئىشەنمەيدىغانلىقىنى جاكارلىغان. خوڭكوڭدا 18-ئاۋغۇست كۈنى ۋىكتورىيە باغچىسىدا كەڭ كۆلەملىك نامايىش ئۆتكۈزۈلگەن بولۇپ، پۇقرالارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش فرونتى گۇرۇپپىسى نامايىشقا 1 مىليون 700 مىڭ خوڭكوڭ خەلقىنىڭ قاتناشقانلىقىنى ئىلگىرى سۈرگەن. قاتار ۋەكىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ پالاتا ئەزاسى كولى سىككې بىلدۈرۈشىچە، 12-ئىيۇلدىكى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق ئەھۋالىنى قوللىغان خەتتىن ئىمزاسىنى قايتۇرۇۋېلىشنى قارار قىلغانلىقىنى ئېيتقان. مەزكۇر خەتتە ئىلگىرى-كېيىن بولۇپ 50 دۆلەت ئىمزا قويغان بولۇپ، كۆپلىگەن مۇسۇلمان دۆلەتلىرىمۇ ئۇنىڭ ئىچىدە ئىدى. جەنۋەدە تۇرۇشلۇق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قاتار ۋەكىلى، ئەلچى ئەلى مەنسۇر 18-ئىيۇلدا كولى سىككە خەت يېزىپ، ماسلاشتۇرۇش ۋە تەڭشەش نۇقتىسىدىن قارىغاندا يۇقىرىقى ئورتاق خەتنى قوللىشىمىز بىزنىڭ تاشقى مۇناسىۋەتتىكى مۇھىم ئىشلىرىمىزغا تەسىر يەتكۈزىدىكەن. شۇڭا بىتەرەپ بولۇپ، تەڭشەش ۋە قولايلاشتۇرۇش خىزمەتلىرىنى قىلىشنى خالايمىز، دېگەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.